maanta xalay saddexda maayire caasimada halgeysu yeeray maayirka caasimada iyo maayirka burco iyo maayirka ceergaabo iyo haaji nuur saddexda maayir buu ayuu yiri kale saddexda maayir sababtu ugu yeeray use dee ma garanaye markay u tageen ninka horta in xaaji nuur la yidhaah iyo cabdikariim iyo maayirka ila burco maayirka burco isagana dhalinyarada ah bil magaciisa ay soo qoraan iyo ninka magaciistaba maxaa la yidhaah deeru dadka kumama sii dhigdhigo dadka dadka daba garaan uguma yihiin moogti war ma garan haddaan imika diyaaradda ka tagan anugu dhacdaya baan iskala fadhiisanayaa labaiyo tobnaad dii laba ilaabay labaiyo tobnaad nimankii la oran jiray ciidanka ahaa labaiyo tobnaad ee dalkaba qabsaday saddexaad nimankii la oran jiray nimankii sarcaaniye af yare miidhan ahaa af yarii mi dalkan qabsaday horta nimankii af yare ee dalkan qabsaday maye hal nin oo darajani ma jiro oo af yarii raggii sandhiga dhexen ahaa hal nin oo labaiyo tobnaad oo darajanihii muusow ma jiro hal nin oo saddexaadii ma jiro mala ninka siiraanyalay koodbuurtito nin siiraanyo koosaar la yidhahaan u malaynayaa midhiyo laba wuxuu leeyaanan garanay walla inaanu ibra xitaa lahayn farinta horan jooga maantana ciidama daydaysi raggaagiina waa dayacda raggaagiina waa dayacdayo shaqaalan samaynayaa baa tiri ciidamo yaroo shaqaalabaan samaynayaa baa tiri shaqa qaran shaqa qaran dhacdayna halkan uu iska fadhiyaa cabdilaahi yaxaas uu iska fadhiyaa tibcadde waa iska fadhiyaa dugula waa iska fadhiyaa jamaahiirtii dhamay waa iska fadhidaa raggii afiireen u naqaanay dadka usoo dagaalamay waa iska fadhiyaan kuwii samane waa iska fadhiyaan kuwii saddexaad waa iska fadhiyaan kuwii koodbuur waa iska fadhiyaan hal nina oo darajo la siiyeyna ma jirto hal nin oo markay dalka qabtay baaba dalka ugu dambeysa meelahaasa iska wada marmaraanba gebigoodiiba wala rag maalin baan garanayaa ninka dugulo la yidhaah iyo ninka timacadda la yidhaah bale baa anagoo fadhina meesha la yidhaahdo duudka ee xagga qori jablay qol weyn ba xaggaa ka xiga qol weyn ninkii arkay baa arkay dee qori jablayi oyalkaa xerada ciidanku toban u nimi ayay bahal garanuugi meel ay ka timi garan maayee way soo dhex carartay ciidankii ilaahay baa dee noo keeniya waabanu gaajoonaynibe annagaa hoba hayniba macal muusaan cuni lahayn markaas casarka ah macaalisanaan cuni lahayn hadduu soo maro meesha dugdugdugdugdugdugdugo labadaani baa ku qabtay oo naga horbooday waa dugulo ninka la yidhahday barbarkarin iyo ninka tibacadda la yidhaah qaac iyo waxaa badina halkaasay kaga dhacday bahashii midna bowdaday kaga dhacday dalum waa garanuug meel ay ka timi waanu gara weyn markii lasoo gaadhay la bireeyey ayaa laysku qabsaday tii tibcaddaa ku dhacday maya waxa ku dhacday tii duglo tii tibcaddaa ku dhacday may tii duglaa ku dhacday garti baanan qaadayba saa kuri warta ho taa qoorta kaga dhacdayna duglaade taa bowdada jabaysayna tibcaddaaleen iyo baasha inoo bireeya waa la qoslo waa lagu kala yaacun meshii labaiyo tobnaad baana kala diray saaxib iyo raggii garaxsa meesha joogay anaa kuri waar baasha inoo bireeya baashuna waa hilib miidhan gara lugta lugintaa leeg baa lay dhiibay oo digaagna ka weyn waaryaa awrna ka yaran qaalan yarna way ka yaray ma garat digaagna way ka weyneyd iyo digiri kurusba taw baan la yidhi iyo kaytaasaan la galay dee anaga xoga hayeyba horta nimaya waan idiin waramo raggii noocaa dalka garanuugta usoo cuna ee labaiyo tobnaad habaar baad ka dhegaysataa labaiyo tobnaad oo ka soo raacay cali aadin oo foostooyinka riixi jiray foostada isagoo gaadhigii u horreeyay uu soo raacay ay labaiyo tobnaad wadatay baasha cariye baa watay dhacday iyo ninka lagu yidhaaho tima cadde iyo ninka lagu yidhaahdo in dugulo iyo ninka la yidhaha cabdilaahi yaxaas iyo raggii wada dhintay ee cabdigeelle iyo xaaji cismaan iyo
அருமையான திருக்கரை நரக்க بدل حسن غيل الى هو كون الحريص بدل حسن غيل يو بريك وحماش الرق مريتك بلو حماش الرق مريتي العاو اللي لها مارو ها بل شرتك وباشي تقعيد ان يدن ساوروري ساور بل شر ما عندك دوني سما الدنيا ما خو بكتا كو يدل كلا حريم وكوا اسكم المرية ملاها هرقيسين احليدي اسكم وضف الليان قبي قودي بي والله اناني ماشي قران وي اولي شرتي لابي يطمنا يا صدحاء يا سنعاني يا كودبول هل كي قران والله ولا يقني بالله يطلع ولا يقني بابور تيدو استارن بي قبسن شيرين يغو استارن اك مي قبسن شيرين قالي دبي اسوغو استارن بي قبسن شيرين اسكرغو دي دوفان اي وتين نيمكا قاسم يا عبد الله يا كريم لبي تبلاد والله يدو استارن بي قصرين يدو استارن رب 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 اوريك عبد الله عبد الله عبد الله عبد الله قاسم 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 كليل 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 بيقف سنه سنه نقول نقف سنه صدحك من التي ار يو يو يلا بدي هبصه وريا اوري بهديلو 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 كان حج كان حج ود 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 يا سارتو وش الكسر ورقمي رقاقي حق الكيسي ما تعرف عيد دي دي سير هرمي سو طرح من هذه أذيك يين كاهين رقيني ميلان إلا بن حتى بقى إرك لقبه سومان لانت سيجي سو إرك لقبه هكو خطو القرق الحربي بم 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 والله وانا خطوة وانا ناوم بم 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 أمي خطو القرق الحربي بم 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 حاسو ورتو بم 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 رقنا أنو كوتري نقوش عداد سيجي سو 5 مينت بيكو قفصك نعم 5 مينت يقول نبي يقول صلى الله عليه وسلم اللهم صل وسلم وبارك استني كل ذي حبط وسرعاني وكوت بول وصدحاء والله بيتمنا افرت اصلا مال كلام يضرك عبد الله يدري والقوة شو بنوك هذه او وريا ادري القوة شو بنوك هذه وقوة شيء حاحوا بنوك هذه وعدد عكسر ولي إله بحية ولي إله تسوي ولي إله بحية مرة عدد عكسر كي قاسي وريبنا إيبن بيبي جيدة الرجل يدل كانوا صوتك على باي حقيت قيسي حقيت كل الودين ما كان رئيسا هاي تنبياني ما كاسي والدين قلي دوران صدح هذا واحد كل شيء قلت أنا هرنو ما سوق الدنيا كديدة يا يا كنارة يا يا كب كبودة يا ولا أنا قم يهيني العقدة القلا ني صومالي يا ماري صومالي نو حكا هاي ني ريش اسحاق ريش اسحاق نو حكا هاي ني اساق ني اساق ماري يو قرحكس يا والله نديرا عقدو دي ما قبط حماني نو ما قبط حاج عقدو دي قبط ني ريش اسحاق ماري يو قرحكس والله نديرا هو محمد عيسى دريني رنتون بان دي رنتون بان قان رنت ايو بان كوسو قدبنيا اي انا كاهيني موسى كوتيلا يهوغ يدلكي غريين يهوغ دلكي كصعدو يا ددكي هاكو كصعدو يا مانت رغي ديديان اي اينا رغودي الابين اي درحمد الله يسي رغي يا عبد الله انتو دلكن سو دنتي اسكو ودو فرفديان ميلها الى ويا اوغادي مكن دخليو ميل با اسكو فديا تيما عدايو ميل با اسكو فديا افيره انا قاني سمنه انا قاني اسن عاني ميل با اسكو فرفديا وريا كودبور تنا قاني سرعان تنا قاني إين سدحات أنا قاني ملا سيسك تاك تاكي ساد إنا ما يري يرو عس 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 و قوش عدات شيكي سا حتى يسال بس لا وطول مرتو هلا هوي هوي هلا هوي هوي روني هوي هوي أنا قاو قوي رينو هوي يما نالو نشير مركو رقال سعلي هوي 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 حقي دي شوكتا هوي دو ما حقي بالبريد شوكتا طاو مسا حقي ربصو أنا قرا إنما إلا إما نو حسوسن شرنا هوي ما نال حسوسن شرنا صار عرور يرير انت الحافظة ذيك قرتاي دكتانا دا دا رجل بابولي بيك صوت بحيل لا عليبا ملتري ما انت هو بحانو دكتانا ويلا ستما عدا هو بحانا سر رجل فيرين قاني بابولي كصوت بحيبا هو بحانا يا واري ايو اللي بيسا قانا ايه يوسف عبدي وضي تبابري هرقيسي كلوة دي تشوغان انتي اللي متي موية انتي كلامة موصو ما قرتاي انا كاقي رايش سلاي تورا لشي امركي ديلك اود دقال لما يجين
مركي دلك ودا قالما يينا ان دربا كينا فرت الحدود باضح لي مركي سال افرت المليون وقبل من سيئين ماليدها او تري شعر على الشرو كي قال مركو صور مربا مليون ولي مركو صور مربا مليون ولي سات ساك ليري سمان لامبا يا وسو قرمانيا ويدنتي باري بوتاكار كصولاي باري بات سيجي ساير رقري حطي حطي رقاك تقري والله بيا اورن لين تو سامير سكوتك تو البر عيدا كيلا بيا تمنات بان دوني يا يدري شنو ساقو تحري او ترقى النظام اللي او سرعاني دوني لي او تكود بور دوني لي باقي كصولي او سرعاني دوني لي ربي مان كل عارتي كوش عداد كمير ميري سريسا ادوكي قال كعدي تيجلاين قال كعدي همك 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 يقود مودو اما بالخدام يسعي على الملا وردان ايه ككل دي عروطي الرهد بدي اكو حروي سوكاس عروطي الرهد بها حق هدبا هكال نعي صدير حق هكال نعي صدينا يرو هو يدي ارمان تاي هكال نعي ديميل رقاني ورقي تاني يتابة سوقبي iya tabat rigi soo gubay weey wariya ciidankii baan wareystay 12aad baan ka way wariya 3aad baan wareystay ibraan ka helay oo frente jooga waan abdi bari frente jooga tiri chamale muuseena kiisina 14 tiri chuli 14 tiri chu sa afyari baan wareystay nimankii afyari saliga dhaxaba bixiyay sugan muuse ba joogin hargeysa oo madax tooyada fadhiyo afyari bixiyay oo laha يا عبد القادر شرد أبيه بها ودهب شيلك إساقها برقة لحدنكي دهب شيلك إساقها هاي أفير المجرد أدو يدا مكان ريقي شريبا وين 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 هير تاشربو خلشت يا عبد القادر شرد شكذا وين ناس كلها وين ناس تدخل روح الحلو يسكت كتب بيسا يتكسيت بيسا أبيه يا أبوغي بس كان حري أبيه يا أبوغي أيا سكن حي وريا يسوى لو صين حي يجي بتشي ذا شو قابدي سلقة دحينا يسكن بدأ قال بيسين قال إنجليز كي بيدا هن هل كان كان لسه سلقة هاي دولة دي محمد سيد مرة مركي تمينا هل كريمة كقول قبل حتوي دي كان لسه هاي من أنا بابا يهد بيرتيسا أو أفيرا isaga bixiye anaga dadka mobile baan u sheegnaa runu baan u soo gudbinay wid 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 nayu qala dad qalanis hadii kana kamaysno inta soo toon iska baga la furtana seexo deetana adigu hurta lagu yimaado pop anaga hurta nadaba qalan jirin anaga hurta nadaba gali jirin taraga iyo hurta aanu gali jirin anagu baba nasi xajirin ba نجي دعلي جنيو عبد الله يحاسيو بلاي نشيو هدا دلب عريو هدا ناصر هذا الروسيو علي صوم الله ويو الرقا سيدي حتى ما قريس ما بان الناس يا حجر با اديرو دالك قبي قي سبا وحان قوي لالين شرنا وحان اتقرانين والرقا يطول وضا داري سي كوي حقاني كوي حقان با اوض وضا قراني سرق يبي ساد نوتبي موصل وتقلبات كسو عرفت ديك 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 حاجه شي حنا قم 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 تاعي سوت احمد ناشي كي رسالتي كوري دي مينوين احمد ناشي كان قويوبي نكي قلبتي كوبي دي قال مينوين موصل وير كسو قاليني ولا بو قرن ياي نكي لو نشري عبد العزيز ام الريحان اي دولد سوماليا كجري مركو يري انا قبيله ايساق لاقان قبيله ايساق اني كلا قام ورميه شوكتي بريغا وما انت بلي قبل لا قفصان اي عسل كي قفصني هذه نبي قبل لي وما تقال كي سوك انت بي دولد سوماليا برتا سوك غا سو برا لا بي تورنات بو سوق لا وي سو وابي و سو وخي بلا دين واغا جي هدا قولنا اسحاق انو واغا جي بولي قال حجيس وي وي سو وابي بابورتينا وي كلا هاري halkaas uu soo galay hadana hadda bar saddexaad iyo qolada ciidada galayna waa hagaajiyay biiri koodbuur way soo waabiyay wixii arabina waa hagaajiyay way soo waabiyay muuse ordaya oo lagu soo socdo belbel baa ciid ciid baa dadka loo galay waa ciidamadii soomaaliya oo dhan ayaa soo qararay markuu maqlay inay 12aadna soo waabisay saddexaadna soo waabisay baabuurtii kala wada hareen ayuu dabeytiri waa ciidan siiya ciidan
احمد ناتشي قاقو يوبا قاريو واه والله وبالله هنا غير ذي شيء موسى يكون كيسا قد احب حريبا واه سوري كل ما تعيد انه ويديني ساعة يول بانا هايستي احمد ناتشي قاقو يوبي يول بانا هايستي بحال ما انت نقصو دوتي عارو دور حق اوتك هسو عراريني مركبا انو قرمة سينا انو قرانا انو قرمة ديدي اي بلاي باس منقرات مركها وحوية رقاق انتو طيعلي ما انت عرور شقارة عيدا شقارة قرن شقارة قرن تي وحكا سانان هدوا كوش عدار دافان دي شقارة قرن كوش عدي هدافان دي منقراتي لكن محكوش يا نانو رقا وحيان لمن يلا بي يطمنان ادعي اوي اتبع عدي اوي الرقا اوي دوي برتا وضفرية الي تشوغانو سرعاني نيري تشوكتو ويبدا عمل بكو يهين هرقيسة سدحان نيري تشوكتو كودبور نيري تشوكتو حتى بولو دو والرقي دالك إيا دالك بقبطي والرقي تنيسي والرقي تشبوتي ويراري إلهو مبين بان شيقيا والرقي حيو تشبوتي مو ويرار سبع العمر قيل لما يابا هو بيما كوريني سدحان إيا كودبور إيا وحيني إيا وضا سعنا والوا وضا قراني سعنا وضا منافقين ما ملا نقطين شتلو واس خودين شتلو بيت ما ملا حلدي بس هبار بابا ومي نوشي كل بهار بيبود لي دكوا سو ديبي يا سلام يا مدي سحاق صوت دخري بس حلا يودن من داعي ودي دي ولا على سب حد ويا قناة ورس موسى وضطو هرجع واحد كي تجيا موسى انت تضيع شر هرميك اخو ماري سنيس رجي دلك لها يا رجي دلك حريستي يا رجي حبدي يا قاني يا رجي كرامدي يا قاني اللي بيطمنان يا رجي سدحات يا رجي كودبور يا رجي سنعاني وري تبغى هذا ضيعه أديكوا إسويدي يين كاهين إسويدي رجي هالك مريسان رجي هالك مريسان باغي إسويدي أكو اسمه قال جيسي توجي ما قرط لكن حد قال خط حريه عروه حتى قال خط حرينا كوتش عدا كاك عيان وريا كوتش عدي كاك عيان دين يروح يدير مانتي كوتش عدا ده كاك عي وريا رجيب راح رئيس تماي يا ورش على يو هبريونس ما يا وريا رجيب وريا بخو برعيس كوي مر مر يا وريا يقو ولا بلا عمل وريا رجيب دلك حري وريا هل من وما ديري ما ندري يري وريا عرور من لبس قرطة يا يري روا لا عص عصا إنا كاغل لك يا دري شوي ساقو تخاي ساتكو لك قاچ عدا لك وشرا والله بالله تلاي من احتوي لك وشرا بما تجد كمان تري كوش عادي ويفكتي ملحتو يلا اللي قلت له هل كان سيس كفر فنيا قال كان كفر قامبا هل كان سيس كفر فنيانو سلادي ودي تكبي قولي وان ولا ركو تبليل قبي وضب حيبا إما كصوبان نقول مايا وبتاقي بيسو دين تبي فهمي مركان هورانا جبوتي ويرينا يين يمركي وان لا يينا ودير قبي وحكو قريني لكن دائما كدين تبي فهمين إن عروتو دي باودي وليناتي حتى ما قرط هل كان سيس كتشو قانا سيس ميكو داوانا يا ويكون ايا بينو على قوتش عدا قوي تاولا عيدا ما دي قارك قوتش عدا قاسي قوتا ولا مركب يرير يا عرورة درجوي تعرف القصة ياو وريا وما دي وين قصة ساون كي أعرف نوع القصة يا فيري كي عيدا قلنا نوع القصة يا كي سدح هذا القصة يا كي لما يتمنى يسحق القصة ويكون قصة يا رجع هوسط ما يفرفني يا سمعنا ميرن بهوسط يا أفيرا ميرن بقصة يا يا قولنا ميرن يا سلامان ميرن ما انت قصدي يو هوستا كاي غير ركيد الكرم الا تشبوتي قبس قاريبي سمع لي من قالك واش ابي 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 بخواش سال عمر قال لك رجع تشوي اريد تالقى سانك قلت يا اني منك ان دري قال هذا استغاي ان كاكو دلكا حره يا صاحب هره ودر هره هره ودر كاغا يا روايه دمرت ايه ددك صوحي الحيره كاين هذا الهرو دير كا ما قف رنت الشيغا حني كاير ديرتي انا كاغا دير كين كاير حدا وحتى دير يد يا عروت هاد القرطي دير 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 رجي هوستا داي فديانيو اما افراد النقضان اما سدحار النقضان اما كوتبر النقضان اما سرعاني النقضان اما الله بيتمنى النقضان اما نو رجنا قاني النقضان رجي هذا رويس كي هوستا فديان هوست انت نواديغا لبا بيروت لا فكر لا قوتشاتي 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 قوتشاتي
بدا كوبي سقاشك نسوع عيسي هي فرنسيسي لما دا سنة سوع لي سوع العمر قال له فرنسيس البضاي الى يوم بين ما شيقي والله يدور سوقان برتاك قطولي ريشن ريشن هكذا كيسبقوا ريشن هكذا امريكا سانولين تلف عليو ريش هكذا دعلي هكذا باشعلو هكذا بدل غي حسن غيرو وهكذا هي وهكذا هي كوينا في رو وهكذا هي ذا سمنهين أروح واش بوتي كداي ويدقي ساي بين والله انا شيغي وي والله ودبي قود وي والله مغلية حبت انت كوري جنب الكلام بشبوتي تشيغي سوق واش فرانسيسكي شبه باي سو ويرتي شبه دي ساقا سو ويرتي شبه دي دولة دي صومالية قصتي سو ويرتي يا فرانسيس هلو يا فرانسيس كفات كفيتي كفو كفاتي كفي كفوت وحاصو نوري مالين لمبو نوري وحا اسماعيل عمر قيل صاحب كان هذا طق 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 هذا وريا تكن كذي شبه دي بقى قصين قاعد ديبه ايو ملاوات اللي ودي بحاس ان ستح لما هيرا دو يعدا قلت اسماعيل وحكو يري حاجي نور ويقول يا مدر كتور الشكا قبو ده مو صبا يجي ديجيسو انا قحبه يمسيقان مركدو يريسي ورياه يقمرين ودرون وبا كواق مريي markay ku soo galayeen wariyahayga marina u duruna waa ku agmariye markay xaq baabuurtooda wateen wariyahayga mid waa saddexda barek waa saddexda mayl wamaayl ka burxo iyo mayl ka argeysa iyo mayl ka argaabo saddexda sadu yaa maxaniga yoogaysi dibadan joogay wariyashayda ciid ka badan kuwaaga ka badan kuwa ku naxamleeya kuwa aniga ii shaqeeya ka badan wariyahayga marina u duruna cad cad kaygalo in abahiyeena toddoba wasa mid layda mid waxa la yiraahdaa in lama qabtay mid waxa la yiraahdaa in ma qafay mid waxa la yiraahdaa kudiya kaar mid waxa la yiraahdaa in cadaabtu ka soo baxay mid waxa la yiraahdaa ehelo janno mid waxa la yiraahdaa in balaaye bas waxa ka bixiyay balaaye bas waxa uu wada jiro cidba ma taqaan gudiga maanta baad ugu wariyaa amarina u duruna sax soo qabto wasiirka arrimaha gudaha sirtoon kaar midina u duruna waxa ka garantay مدينة ترونو ومدي سنو كل احتراعي قلب كيس سنو ويسكسي تاعي إنا حاج نور مركضو يعدنا وانوغن مرو كاسو بحانا وانوغن مركض عبد الكريم يعدنا وانوغن مرو كاسو بحا وانوغن مركض مايرك برحو يعدنا وانوغن مري كاسو بحا وانوغن مركض الله تكا إسحاق وسيرتو وانوغن مري كاسو بحا وانوغن أنا يا قاس تقنو على هذا القبر عنا يضا يلا بيت تبنا دبال كاس كفر فرد هذا كيف يلا بيت كسو قاضي يحيدا من صدع لما يرحض طبعا صدع لما كاسو كعي ولي من نيكا كاس وقعي لبدا كانوا وانا يرو انا ما نقول يهنين وكو احترامي لكن نيكا كوين وانا يو حانا وضا من كرانا يو من كرانا يو وين حاش النور با ما يركا عير قابو ايا كوين وار دلخي هوك باد كوري دي دلخ الدور شكا قابو وأديني ويني بوكوري هكو قد انتهت أنا قد محاد نوغو ياري يارا نيسا كديكو كسو بودي بأ محاد كتري وار عرى يقو يارا وار فيصل يقو يارا وار حرسي يقو يارا سدحلاني بدو ديرينيس عرى يا فيصل يا حرسي يا إيرا تشردي يقو يارا باتري وحاكو يرى دين لبضينا نكال كرام شاك يما يا عبد الكريم عبد الكريم تدد القرآن ما أنا ما أنا بكر قاركي بلا كبي جيسي بقى أمني من داو حسن دي ويو عالنا كده عيسي حقنا كده عيسي وفرقو دين تاي أيا اللي يقولي كا أقل استدقان أيا أحمد موغا داي سانم حو أقل استدقان أيا إذا قال أبقو أي حقنا هو تكنا تقال بك سعودي حقنا وي حق سعودي تقال سانم حو أقل انجريس لدقان أيا كن حاس بابا قو أيا إذا قال بي قو أقل استدقان أيا أقل استدقان أيا سالي واي سمارت فورت لان وان استباي أنا أقول بين بيننا كلام مني نوبني. لا بد أن نحن يرادي كل ما يحصل. إلى حاجة نور بأكويلو إن هذا اللي هو وجه أنا ولا تغنى حرسي ما كرانين. وجه أنا إله ولا تغنى ما كرانين. وجه أنا فيصل ولا تغنى ما كرانين. وحدا ذي قوم الحوينه. لا بد أن يحسب هذا يقول فكروي. أنا قوم ما يرهم حدا ولا يريسه. مقال انا الخش قينا انا ويا انا قد شقر يدان قبصرينا وي كان صبحين وحبا حتى مره كمر قد حميصو
اياد وناغا قران ويدو اياد حرسيين ودالك كل الليا قران ويدو اياد عرين ودالك كل الليا اياد قران ويدو اياد فايسلين ودالك كل الليا اياد قران ويدو تي مركة تمرقها ارقا اقوى الواني الى ما قبل يا روت طيب يا رقو سودي قل لما يريسيني اياد دالك ما قاوية دالك يا قاوية كوش عدا يا كيني كوريبان يا كيني مصنوغا يا كيني طلايا دارودا يا كيني وريركا قبيلهان وريركا قرنهان تكو ويرتي ريركا نربانتي ايد قرنهان تكو ويرتم قبيلنا كانتي قبيلنا وي منيا الى مهمه كيسكرغو اساق يا دارو كبي كتقال كبي يسبو يسكرغو دادو ما كاني ابا سلو حيما مركا دالكو انو واشو ادا قاويي سياسة دا قاويسي ميرسي كا بقى قاويي ميرسي كترك اللي بيرسي سي بقى قاويي لبدا دا حسبي اللي بقى قاويي هبلا يا سوكا اورور فرو هبلا وسوكا اورور فرو ادغو كا اورور فرو ادغو كا كلب غلون غبلنتوي كوريغيد بيي هويد غبلنتوي عودا دعلوي على ميساتوي او وحا سوما دوريس تبي ترى واد غبريو ني سو قاويي ما دخلو وي قاوناني ما ديد بريغو سو قاونادو حكنا ويقاونانيسا لكن دالكو تلو وباهي تلو نقع انت هذي كنتك تاه وان انت يقوري قورت هاي اللي اسمعين انت يقوري قورت هاي اديقي حكومة دادا اديقي ركاهيني يدبقى لهاي ستان وفشلو الرمي دبدا كو فشلتين كوي بوليس كو فشلتين كوي الرمي قداها كو فشلتين كوي قوش عدا كو فشلتين كوي مير كوي دبدا كو فشلتين كوي دورشاد اكو فشرانتين كوريقين باكو باي هويانين باكو قبلانتي عوادي ما دعضي وعلامي ستين والله والله دانوا داوريا افياري باي يابن لبيترنات باي يابن كودبور باي يابن صدحات باي يابن سنعاني باي يابن النقي باي يابن امدي باي يابن دبدي باي يابن عالم كي باي يابن مريكا كي باي يابن شرمل كي باي يابن اتوبيا يابن انجريس كي باي يابن هايدي أمريكا يابن كوي دور شوين كان يابن وحيب على سكوايستا ترى هذه هي تصالح وحنا نقول إن تقال من تقال بحل وقاعد بلقو تقال دي حل وما قاعد حتى تقال كلفتيسة أيا لو كل نسيب لون يهلو إن قبل نمي عشا تعب ما عشا قبصو أو لسعان قبصو أو حد كذا صو قبو أو عيد مدى نسيدة أو تبى ترى إن كوجو ليسو أما الدبلوماسية سمايا الدبلوماسية ده حقوق صو لبادي منا ما هيسان أسكر سياو تكتاغن وباتين كاسم حقوق صو قولي فيسبوك ها باب الله يبا ورينا صاحب ولن سحاقه كان حسن ودو أمسيي كاكر محاق نحوها عدد قدو أمانيا صاحب كاسمي قوريمي ها وحي الموسى هدعو صاحب كاسي وايو ومكاهيل صاحب وحي لصع لا حمرشي كاسي نوايو وغير سمطر يو لصع لا إسماعيل يري صاحب أنا يوك حسيه هاي تذكي بتشيل بيت كبريس يرجع يكون تقال من العرب وحين بتشيل بيت كبريس يا عروتي يا دل يرد يا دمر كي يا عروتي كيف يجي بتشيل سعدان نقطة ما مركا أنا وان كراسة عناي تذكر إسكيه ورد أنا جو مني هني ما يرد أنا نقطة وين كوشي كنا بحنا عرنا كوجي يرمين حسنا كوجي يرمين عرنا كوجي يرمين فايس الله وتشيل نور تكنا ما هيني هذه كاتي ماشين هستي تأرض وين ما دخل على هذا تويس كذا صبح صدح لا ما يردو يا داي صدح لبو ولا سعودي مركا انا قول انا الهوبين مسو قد بنو لكن وانا خلاص عنا سيد معارض كو هيد نوان هون اي سيد انا عيال معارض كو واحد اي عبد الرحمن طور لبدا بلود او قد دي اي داي ريال او قد دي اي امين ورس كاسي حويري اي سيران يشاني داد كتورسو كاسي حويري انا قد ايقا سيحاين انا قد ايقا سيحان بيس توقي تعب كي لما كامل وحطي غيستي ولا تقول لتيستي أيوم با قفل بوي يالا حد لقى كوي سومان خواهينا ما أخذنا خواهينا ما يقولط سيريا يا من أولي سبعة دقيقة وقصة وقلنا شو حرف شد شاني ميلان برف تم برف أمين أولي سبعة يعطي سيريا يعطي ومضي معي انا جي معي ابن هرجي سجن ورنيو نيكو نيكو مو ثاني وديرو حنا شاي حقوقه توي درا مركا حويجي
أنا وني مكوا حنا كلنا نايون أديرو أنا شاننا كوكو توري ماين تاينون قطينا شاننا كوكو تورنا نو سيدي سيريو شاننا كوكو تور توري ماين نقولك داري دي سقرا الله خصو توري ماين نه تجيبت بانو كل فصلك جو سبعة على خمسة تقريبا يا ألو ها السلام عليكم دوم يا بات كنت بتاعي خاطك يا بات كنت بتاعي ها ان ما شعبت كمان ان ما دامت ني سياسية تهي او ايقال سوى الله يا ودمنا عالم كبا شعبت كمان وحوية يا قوم قوم ات بان بحر توانسان موسى ان بضان بضان بان بحر ترمي توشكنا كولي ما تراو نادو حدق السلية ويروشينا هاي waa way ciidamo doonaya inuu xaday in qoraalka inuu niman ayuub iyo salaadiba ayuub la ربي السماوات والارض وانا فراي وانا فراي بين كل شيء ما يصير هذا وانت كذي ليه اسمه سماك بيش الريحة شايف كقالي ماي عادي يا كوني نافلها يا كوني إلك ها أي كسا فهلا رفهم على أن حمود كما ترتنا بدنا ويكاك عيسائي تدور بانتية دارات سماعيل سكاد دونتا هسك دافع تقال كي كده عيدا نوديا هود بدنا نيكي دونتا هسك دافع نيكي دور إلا بيهي سكاد دونتا دا هسك دافع عام عليك استلار أيوب وركان يا حدا جرحت سوركان ده دو على دونتي أورك باس مريي دورة ديسك علي دارو اسماعيل ولا نوا إسرائي وأكوا واي مغلين دم باتشوا كوي والله دول بنتاري كوي وقرايا أدي كوي وقرايا والله هني نيجر حد سنو تيكر إن أيوب لو تيكر هو تكوش شيء موسى على دونتي أو رمتان كوش شيء نشان سنادات بنا نجي بعد باب الله نكوش شيء نقول أنا نريد كرا والله قلت أتاج سيد كبير كا أتاج سن رجع كبير كا والله قلت فاية تعلو قاعدين ونسمع إسماعيل مرة وده كده ما نسيه هذا قبل يومها إن قبل يجي واحد ناطر يسأل قبل يجي شيخ عبد أيوب حوري بدي حصل كي واحد تجاه إن قوش عدي وحوري حاج عبد إسماعيل مخرب كي مكان كادي ما بقول مرنا صبحي مرنا صبحي أنا وراي قابل مسلم من الجلاهي بيد كتير الصون كان هاي يوم ضنا والشيخ مرتدى واحد خسر هالكم مال كي قيال نيناي ما ملاين كرم مركن موجودها قريب مرد دمار عوسيدا يا مانقد يورا مقلبان هنقولوا سيدا مالي الله إلا مركب لها مصبر مقلت هيبان ملكة كبيابوري أنا كمان مقلان كريقون إيقا مرمان وارساق هدان أيوب هان شرنون استاق على المركز تاك مقلان شرن موسو ما أنت كما شرنابشي كن تركو شاقين هيدا الله دون ترق اسكيل وعوي محاد صلادين تا أيوب إيا ريحة تا أيوب الشرف يا كرامة دو إرك يدن خبوه إن غلق عروسي هرانا ونقو شاقين موسو مركز سيدا تايد وعوي إذا عدى باب الله الشن سنادات بان كوشيغني على دونتي دارود اسماعيل إيا أفرتين نوبانتين لاسعانو تشوغي والله دونت دي واني مكان لاندير هاي دي سكيلي عاد نوغو مرسان إسا أيوب وكالي كل مشاكل ناقد نولي مرسان إن صدق سنادونا إيك لك نغيسو صدق سنادونا إينا بان سمينا إيسي حدقيه يو لنا إينا كاقات سيسي أنك يو أيوب تونا وحوانا ما تيني يو مدد تونا يرقيد لك هو صدق الله دانيكي يكون حلا يكون تكمليين عنا يهدى في عودك إنا بيحيا رئيس ما تروا ده صف قرار صف رئيس تبي إنا بيحيا أنا قارن تكون شيء هنا إنا ذر وابر رمضان كراهيد وما ونكسنا وحبر ريحة شايب هكوم ريكسنين يا حذي سقال بعض كل على تيا دور صف قرار فريسة أو كحيسر رئيس كنا رئيس ما تري غيرينا كحيسو هل ريحة شايب كوم رئيس وروي دي ده هذا وروي حيكون هذا الملكو ما هينو ربي بقى كل أرتى مع الأفريقا وقصص صارية أو سراكيس أو نمك أيوب ماشي تجون قصص صارية أو نوبان تني البلد قلية أو ردونا ده هذا كدونا يا رب والله بقى كل أرتى غير كنا قدام قلصة والله يا أنا قلت كل شيء بلن بانا كوكو قاضي إنا دور كان دور كان إنا هو ذا كسر نوا بلن موسى كنت كل شيء والله عظيم أنا بقى أي واحد لنا هرنا وكل شيء هبل والله أوت الله أوت الله إني كسر على الدور كان حقيقة كل شيء حمر ذاك ساشان كويتني يا وحوية ما قعود يقرن كي تبريد سومالي انا سيراني اني قلت لك انت ببري يا قلبي بواك قوي حق حيدا وحكي سوا قوي
محاد نكا نوفا غيسا بايا نبكا ماشا ترى موسى نيو احنا غيساني ماها وعوين راشد سعاق ونبوك القيبيي ومدي بوك الفقيي وعوين لباتو يبوك يبلايو كريد قريي وعوين افهمو علادنا وخبكا اقمتا تنى بدنا وكاك حيساي رقت شرعي تولا على فلقادير السيارة الحيس الدوغة المدحتوية لان نقدون طن سيداد ما تضغط لهذا الله بقول ايه نرود دارو اسماعيلي قد فوعكين دورة راسو انا قال نوعي مدان دارو وانا قال قافرين مع القلبانتيس رنسا كوشاقية اصلاح على الايوب اورد راسابتي او اسكد فوع درق هذا طنسي وليب الوا اسراعنا والله يا انا قلت بشاقية النوعي مدان دابا نكي دارو دا عمد ربانتي I'm fucking born I'm brain هاد قيسة طولة بارا يا موسو اوكي مغلا يا خوين دروبانتي ما تيمع الحذي على خليفاتير كوها هلا الراتسدين دولة دابتي وي باشا عبد كبري إن واحد راح نمل غير إسحاق وما تصوم عليه تقان سيدي منو رجع إسحاق بينه دوت يقان دغ يقان دريت يقان شاعر يقان كرام يقان أيوب كود الله صعده تعالى إيه قران كيو كارت أيوب مين وحق قرطة دولة دولة تقال الله ما خير يرون البهان تلايرا وهالكن تجن أو كبير كدوتي أوين وركده وركده ما هيش تابلون وركده ورنا مدري ذا وركده وريني وركده وار عيدا كتوقع وركده باش قرحري إن رجني ومد إلهه نبي والله سنين. والله يبان كل بابا إنا إبراهيم يرو إذا يسابهني ولا سبوا هاي والله يبان كل أرتين مصبح يروح يسديه يا حبة دبر بعنتي دارات ما عليه هو قال له صو قرية إلترية وحلوش له أيوب بدري يبان كل أرتين بين خوشي ما يموسو أنا بين تما قاسي تندو يقول الله سنية تتبات تجنا قرآن كون لما يجي تفسيرك فرق السلاط لي فرد خوشي والله يبان كل أرتين رأس تقصاح بدو تسكيل عليه أنت المساكين تعرض على كفر إذا أنت كبر الله دون الصو والله يبان كل أرتين يبان كل إنا كرسي تبع أكفر لسنا رب السماوات والأرض جدا هالجيسا لذي جدا هالجيسا جدا هالجيسا أنا كغير كبر كومة والله ما رأينا موسو والله يبان كل أرتي حكم كيس سعد بن وعد كل ذي بين كل ذا أديك إياه استجابة يهودي رب بن قريضة ربي يبان كل أرتي فرس مجالها هرجع سام سامر النادي هنا كعبة أفلقادو معني كستعاي أفلقادو ضدك كبر كويس تو تقرا بالقبيل بقى دورين راس ما ترى أخبار أول سعد مساتين مركز ريحة شايب كشرف بناتو ريحة شايب يا أخبار أول حلقي كنا شرف بدين جنية سعد مسير راس ما ترنا هذا شيء دونا مسكين بعد نقطة وانتار بريقولة سما ترى والله يا أنا أقول لك كل شيء. أيوة. دابا كبر كو هاي ستات. كو صعبه. وي هاي مثلا قدهم دالكي لما شرفت لها يوم مدي لما كرامة هاي يوم مدي سكوت في الليل. إيه بابور كصبحا بولان هرجيسوس كي مجري دتكو يسكا غادي نبط بيسكا هاي بعد دالكو يسكا شوقي بو هدو يسكا في الليل. غالي ما يمصبي حبال الرسلين يا حد الدم يا كلك الشيء. أكو داروك يا عامين وين وين ورا تشوفنا. لندن نعنا حينيا كتا أغنى نوربانسي وحيد دارو اسماعيل والله يبقى كل ارتعى وسيديني موسى تاكو بسرستو هالكيسي مولي صحيح اللي اسعانو دي وحوها يستين باسي وقال والله قرباي كبير وامس زي ياه نين محمد وجيس اكرامي اخبرتي وانا نمن قوة نمقاسي عصان كان حينيا كتا أغنى ربي بقى كل ارتعى وسيديني كل كو كان رأسدان احيدا يحاولوها كبسدان أيوب كوني مرة يا موسى ومتنو والله نين كوني مرة نين أيوب يب الله يصل الله واريا وحو كلو قدب سدي ما كوشا غا يني نساق تورا قدب تا كوشا يا قدبو كلو قدب سدي كوشا غي لين قعنا ايوب لا رايو لا تير هاد عير كي انت دولة دي محمد زياد روح كسوفرتي ايوب يقول هو كيسي دار السوفر بور بي كان بدر انا وقت الى هي كب حير بحي مخور قدب تي وقت غا هو هي واريا هي ايوب مركو حدا قعن قعنو ها نكي بدبادين كاهين ان الصوب حمد هوتيل لمن كيما عموس تكفر لي ايوا انت فرح رك انت دونتين ورياه نقع على ايوب انا كي بدري داو عيسى وكي هرقي صلاه كي داو عيسى وكي ولد نتقع على ايوب ورياه اه داو عيسى ولد وانا كي اللي حسنا يا ورياه انو حنوسي حان كو شيغي منتلي يو ار سيك انا كو شيغي والله بالله تالله صوبتا كو شيغي وانا كي ضاوعة كل حسنا يا أقولني يا كنوار هذا نك بريجي صوت السرقار مذوين يسقى شجر غير كقول شجر حبة يقول هذا سماها واروحي ورم بس كلا مذوين أبى تسمع ناوع أو مدة أما هذا عدالة ورد عدالة دي وحنا كاسكت شجر موسى باو ما ترى تلقي يا أمدي يدتك ولا نرتي يا أمدي وحكي لفوقي وعدالة الردع
وأنا أدر لكن حكم بقرة يقول لا يحرى الله يحين تبابو تاني مرة سحاق وين هاي انت عروف يسق لا يشتلع وإن جيسو إن جيسو دولة دي محمد سياد برميين أفر إستاقو إنتلني أين هو ذا كسارين يا هو ذا كسارين أفر أيوبة صدحكم صد والله صدح ذا كم خبال الله وقلنك دبابنا إيه بي أمية ذا إيه ألتر ذيك هايستا إيه بقرة يقول أحد دارو دي باي سوى رتلا إيرس مالو أنا غا إيرس المالية دارو تخبا وصنا نغا رمت كوشيقنا رمت كوشيقنا ما أمسنا نقول إنه إيرست مالني. أنا بسأقبل أنا بس. أيوب الله راحوا كاتم تاعني. فهمت أخوش أنا موسو. والله الذي لا إله إلا هو إله هو العصام. والله رند ريا مالك لي. فهمت أخوش يا. ما حسنات هاي بابو. بابو ومر كيسنات هاي. أدر الارتريا هاي ست أو بي إم يو هاي ست أو إذا مو هاي ست هاي. ما حد كم بقى نسام موسو. أما ذا تولي إذا يرى أفريلا تجس ساعل. كل ما نتي دوي دوالي أركي قدومي أجر حتى سبع أفريلا. تلفن كيما بيس نقلي بابو عدقودي عدقودي نديد قولوا بعض رشق سعاخة شنان نكو راعي مجرى موسو رقل عروتو دي ليسي ما كنتاوانا يدي رقل عروتو دي ليسي رقل بالكيب الخاك إلهي حولي أولى لك فأولى هلاك بو مطا ثم أولى لك فأولى حدنا هلاك بو مطا وعوانيكا سواك بلاني طبان تشير باروش تاقلي أنا واقذيك وقايا وعاباها يفهم لكيب يسواش كتير وريقا قبتانيكا dowladax muusow huntaan ku sheegay maanta anigu head officeka waxaan ku jiraa saraakiisha ugu waaweyn dowlad la yiraa balaha dowladaha waaweyn ee la yaqaan Mareykan iyo Ingiriis baa haystaa rabbi baa ku dhaartay saraakiisha ugu sareeya ku jira dowladda Xaaj Cabdi Ismaaciil raxiimahullah kunta ku sheegay waxaana ku sheegmay doorkan rabbi baa ku dhaartay waa Soomaala maab ka ka tirtirayna am adiga iyo afar taxad ay heega la yiraa iyo laatanaad iyo kuwa garxaji saaxiibada majinta ah suubkaaga iyo ina suubkaaga iyo إله محمد وشي سكرامي أنا كنت أرتي دورك وتيجي سموس أنا كنت أرتي السلام عليكم ورحمة الله وبركاته أرتي مصبي عبدو أنا يتوس شيخ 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 أرقايدا في أديات بكو سلامية هو ده عصاتي سبحانك يا عظيم سبحانك يا عظيم إن كاسين وحها باشا عبد كبري من خطك التليفون كل حليلي وأي حطبا يقوم قوم يقوم قوم وار يقوم قوم كنا على بأيو يا شيخ عبد أيوب وي هو ده عص علماء الصوكة شو إن دم بيجينا الله داف كي واردين تينا الله داف لبدا كلمة ده نكاسي ويرين وعند إيريو دارو تونا كرنا مين وحرنا إني ملا يقانو الصومالي ده كميرا أو آه نمر غير شيء إسحاق أيان كوكرسون يبي كوري شيء قبض أيوب عنه مركزنا نساء قبل يقولون أيوب كي كوكرسون يبي كوري ما كرنا إنه وحن أتكوا ده مقدسه حس الشيخ محمود يسمع العمر قيله يوين إر كنيو بلايدني وحلا إسكوتير أيوه كان دوني مين دارو دي سخستله دوني مين إيريو دارو دستله دوني مين تريه دارو دستله أما دوني مين دل كن نبديس يوونا جيس يكرام ديس يومد الصومالية نبديله يومد الصومال نبديله أيانو إلهي أيانو إلهي ويديسرنا نو إن رباطه يقو فلان فرقا كويستم هدي أنا بلايوي بقول كي كهجري نك الرجل ما طيطيا حرام نبضو طيطيا إلهو نبض بانو كويت دي سن إلهو أمضو تبقو ذبر عز كمري سبانو كويت دي سن إلهو بشر رمضان النجاق وشامانو كويت دي سن إلهو ليك إسلام كونك تشوش سبانو كويت دي سن إلهو نلبها تحيدي حجال بوا من هاي تقال كنك تشوش إلهو نلبها تحيدي حجال بوا من هاي إله يا ربك يا دل يا نقل يا دين يا كرامه يا شرف يا حلد يا حجال يا نابتي يسير تبوه نقدر حيسائه إلى ربك يبقو ذبر عدس كمري إلى ربك